مہدی، اے چی ماہوراں؟ ہاں مہدی؟ اے چی ماہوراں؟ اچھا، چی چی گراں اے؟ خود۔ اچھا، تو نزانے نا، ہوٹل۔ خود گورو۔ آ بلاہیں ما اردے کوداں گراں۔ ہاؤ۔ مہدی، اے شک تو کشگے، اے چی نا؟ ہمے اے ساد نام چی کنا؟ بیلم ہمشیں کہ اے بوچی بستگاں اے۔ اے بوچ نا؟ آئی ءَ۔ آ بچک کشگیں۔ ایشی تو وجہ کشگے چی ایں؟ اے وجہ پاد۔ پاد ایں، ایشی پاد گوشاں؟ پاد۔ واہ، اے توکے گا کہ ایشی ءَ۔ ول، ول۔ ایشی گوشاں ول۔ اے ماہور نام چی ایں؟ چی ایں؟ رچ، رچ گوشاں؟ ہاں۔ دگہ ہنچیں ماہورا کہ مزنیں ماہی بگیری، آئی ءَ چہ نام چی ایں؟ آئی نام کرے گوشاں، گورے گوشاں۔ او۔ ماہور ہپتین و ششین۔ ہپتی چی گری، ششی چی؟ ماہی گدرو گرا؟ ماہی گدرو گرا، ہپتی مزنیں گور گری۔ بلے اے ہڑچم، اے ہڑچم میں ماہور کیشن پیدا گئے نا؟ اے ہڑچم گور گری، گور گری۔ ہاں۔ انسان ماہی گری۔ او۔ اے پاج نام چی ایں؟ اے کجے پاج ایں؟ ہاں، تیس پاج۔ گجری گوشنتی اسکلے نا؟ اردو و پاکستانی پدا گوشنتی جیٹی نا؟ آ، تیس کوئیں اے کہ وجہ اے تیس کلاتیں پرتکالی آنی نا۔ آو، ایشی آتے ایشی گوشاں تیس پرتکالی آنی کلات۔ یک زمانے پرتکالی آنی دا زندگی کتا۔ چند وقتا دگہ ہم پادشاہی بازی نہیں دا۔ اے ملک گومتا چہ ششان رند گڑا، ہاں۔ حمل جیند بیتگ۔ ہوت حملہ گون بیتگ و بعد ہوت حملہ و ہمشہ روانے دیمتر، دیمتر و ہانی با۔ ہو۔ دوشی گپتا واجہ ماہی شما۔ دوشی باریں چی چی گپتا شما؟ مہدی؟ کلبو، کلبو کمے گیدر وڑے ماہی گے نے، اور ہے۔ او۔ باز وش۔ اے مئے زمانگ ءَ ما کار کتا، اے واجہ کار دست ءَ ایشی ءَ کہ یا ساد امامی تا۔ ہنی چی واسطہ مان نہ کنا؟ او شکاری ہم واشترے نا، ہنی چو ماہیگ ءَ پتائی شرط۔ من نا ما یک زمانے کار کتا، اے دے ما دے پادی بیتا، ایشی ءَ گوشاں پاد، آ وسط ءَ گوشاں ول۔ آ دیما گوشنتی بوچ، چی؟ پیلم؟ نی ہمیش۔ واجہ شمئے منتواریں باز باز۔ سلامت باتے۔ سواراں من ہمے یکدارا و دریایا رواں من کارا و تیسے گونڈکیں بازارا۔ اے تیسے اسکلیں، ہما تیسے پاجی گوشاں۔ و ادا بازیں ناخدائی کار و وتی کارا گلائشاں۔ اے ہما ماہوریں توریں کہ ما واجکارانی۔ نی واجہ ہمشی چہ دریا آتکگاں تو ماہوراں وتیگا تایگ و جم کنگاں۔ واجہ مہدی ما اے تیس اسکلے ما پاج۔ آ کوہی کہ چو دیرا ظاہریں۔ کوہ سرا یک کلاتی شیگا۔ اے پرتکالیانی کلاتی گوشنت۔ و رند چہ پرتکالیانی پدا وت حملہ ای ملک گپتگ۔ چندے وقت واجہ اے ملک توکا کار، کسب کار کتگ۔ اے تیس سونٹی گوشاں۔ نی کہ چدا و اے تیس اسکلے ندارگیں۔ اے ماہی گیریں کائکاں، ماہی گرگے دریا چہ آتکگاں وتی آ و وتی اسکلے آ بستگے و بیگاہ پدا روان دیم پہ وتی کارا۔ اے واجکار ہمشیں دا کارائیں وتی کائک توکا۔ ماہور آٹ کنگاں۔ نی تیس یک قدیمی جاگاہے۔ تیس تاریخی ملکے، قدیمی جاگاہے۔ بازین ادا زندگی وتی گوازینتگ۔ اے بندر توکا و اے کوہ سرا و اے تیس بازار شیں، اے توکا ایں، دوئیں کوہان در توکا۔ اے کہ ہم میر کئی پرتکالیانی کلات ایں، اے ہاں تیس اے دیمی سونٹیں۔ اے توکی کہ ظاہر ایں تیس بازار ہمے توک ایں۔ چو۔